ہلو، ہاں جانو۔ اوفو، ما زانی تی برڈے مرچی، ما ہمشی رائی جانے دکان پترگا آیاں۔ اچھی وی آئی پی والا تیسو موبائل زریں۔ شر، شر، وش جانی۔ سویٹ ہارٹ، شر وش اڑا۔ اچھا، واجکار تو چشکاں وی آئی پی والا موبائل ہونا پیش دار۔ اچھا، شریں موبائل ہاں۔ او۔ یک منٹ۔ چشیں۔ آئی فون ایکس 60,000۔ ہی وہ واجکار سستا والے۔ سستا والے؟ تو شتریں ہونا پیش دار۔ آئی فون 11 90,000۔ 90,000؟ ایشی ءَ چہ انگا کمو شتریں نون پیش دار۔ انگا شتریں۔ شتریں؟ آو، انگا شتریں بی بی۔ آئی فون 13 ہے۔ آو۔ 1,50,000۔ پو، 1,50,000؟ موبائل، خیر، شر ہے، بلے ایشی قیمت سک مہنگا ہے۔ تو کمو چشکے کمو انگا ہلکا ترین نون بدے، ایو سک گران ہے۔ چہ ایشی ءَ چہ سستا والے، ہاں؟ آو۔ کمو صبر۔ تو بے فون جی۔ فون جی۔ ہلو، عمران، سامان بیا جلدی دکان بیا۔ آو، آو، ہمایا، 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 آو، بیا۔ بس کہتے۔ آو۔ آ استاد، حالا بدے۔ عمران، مال گون ترا؟ آ استاد۔ بدے واجکارا۔ موبائل وا شریں موبائل ہے، ایشی قیمت چی چکیں؟ ایشی ہے؟ ایشی ہے 5,000، آئی فون 14 ہے۔ ہاں؟ ایشی ہے 5,000؟ ای زانا کجا کمپنی ہے کہ 5,000 ایشی قیمت؟ زیادہ۔ دوزی کمپنی ہے۔ ہاں؟ دوزی ہے کہ؟ گڑا پولیس کو خطرہ نہیں نا؟ نہ، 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 اچھا، اچھا، اچھا۔ پکا؟ ابیتکی آت تنہائی، من درنگاں درتکگاں چائی، ملوریں ماہ رژنائی، بلوکیں روک ڈیوائی، منا تئی ترانگا گیجاں، منا تئی ترانگا گیجاں۔ سرپت باگانی اجگیں پل، زہیری زار جان بلبل، شتوریں ارس گوان گل گل، گوں درگاں جلواناکیں کل، منا تئی ترانگا گیجاں، منا تئی ترانگا گیجاں۔ ابیتکی آت تنہائی، من درنگاں درتکگاں چائی، ملوریں ماہ رژنائی، بلوکیں روک ڈیوائی، منا تئی ترانگا گیجاں۔ السلام علیکم گلیں چاروکاں، ہمے بوت مئے ویڈیو، شما چارت، شمارا چون لگت، مارا الم حال بدیے۔ ویڈیو لائک کنگا بے حال مبے، کمنٹ کنگا بے حال مبے۔ اور مرچی شما گندگا کہ ما کجا اتکگیں وتی شوٹنگا، اے واجہ عبدوست راہی دکان ہے اور شما کیپٹن راہی ناما بھی زانے، یک مزنیں پلیئر ہے ماشاءاللہ۔ اور آئی ءَ بلائیں یک دکانے جوڑ کتہ ماشاءاللہ، باز وشیں دکانے، ادا ہر چیز شمارا دستیاب بی اور خاص کر شمارا موبائل وغیرہ چی سامان اور سائیکل پوش وغیرہ اور جو شمارا دیست پشتا ویڈیو توکا یک چائے مشین نے ہمیش شمارا بھی رسی اور جوسر مشین بھی شمارا رسی اور اسپیکر جو ہستا جو سور سربری چیزی استعمال با یہ بھی شمارا دست کپا اور ہر وڑے چوشی سامان جو شما بگوشے شمارا الم ادا دست کپی۔ اور اگر شما اے نزدیک گورے گئے، گڑا الم ادا وزٹ بکنے، الم ادا چکری بجنے۔ اور دکان نام الماس کمیونیکیشن دکان ہے، یہ دکان نام ہے اور دکان تمپا موجود ہے۔ اور تمپ وارد ٹاور ہے، دیم پہ دیما یہ دکان ہے۔ اور ادا الم بیا وزٹ بکنے، اللہ میارے، وتی خیال بدارے۔